موجودة في لاس فيغاس وهندرسون وبولدر سيتي وجميع المناطق اللي عم تسمعنا. تحية خاصة ومميزة لكم عبر الأثير الإذاعة اللبنانية من لاس فيغاس. وبعد لحظات بنعطيكم رقم التليفون أو بنذكركم رقم التليفون اللي رح يكون همزة الوصل بيناتنا نحن وياكم. رفيقتكم دائما الاذاعه اللبنانيه اصدقاء مستمعين. طبعا رح نباشر ببرامجنا اليوم بمشوارنا الفني لكم. نتمنى ان تكونوا معنا من هلا للساعه 7 حتى تتمتعوا مع الاغاني اللي نحن مختارينها لكم والاغاني اللي انتم رح تطلبون منا. فاذا رقم التليفون 731-1230-731-1230. وبداية مشوارنا اليوم اخترنا لكم فريد الأطرش وأغنية ما قال لي قلت له.
رفيقكم دائما الاذاعه اللبنانيه. اصدقاء المستمعين، منتابع مشوارنا معكم ومع ارشيف الاذاعه اللبنانيه بانتظار اتصالاتكم على رقم التليفون 731-1230 731-1230 وحتى تطلبوا الاغنيه المفضله لكم. منتابع مع محمد اسكندر ومنسمع شويه عتابه امي جانا. جسمك بعد زر واذا بنظر
صرت جرحتك بعد زر قميصك غلط عن جسمك بعد زر إذا بنظرة جرحتك بعد زر لك زرار زرار الورد ما منهن ولك بعد زر عصرتن وعملت منهن شرايا يا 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 بعد شر ها بالله عصرتن وعملت منهن شرايا عيونك ما رمينا سلاحنا شفتي تعي تعلمك رشفي وشفتي ولك تعالي تعالي داعبي شفتك وشفتي تعي تعلمك رشفي وشفتي عقلي عقلي من الحب شقشعتي ولك عقلي من الحب شقشعتي ولك عقلي من الحب شقشعتي وشفتي انا بالحب صندوق العجاب لا تزعلوها بعدها بتحبنا بعدنا مستمرين معكم الإذاعة اللبنانية وتحياتنا لكم وين ما كنتوا عم تسمعونا طبعا بذكركم رقم التليفون 731-1230-731-1230 بذكر جميع المستمعين بأنه اليوم عم نعيد بعيد البربارة من وجه تحية خاصة ومميزة لجميع المستمعين للجالية العربية وكل اللي عم يسمعونا نتمنى لكم عيد بربارة مبارك هابي هالوين في معنى اتصال بناخده مباشرة على الهواء معنا السيد ألبرت ميكايلي ألو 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 مارون يا هاي ألبرت هاو ار يو هاي هاو ار يو مارون
All right, thank God. How are you? What's happening? I'm fine, thank you. Just I want to say hi to our listeners. Okay. And I have my neighbor, which is with Metro Police, and he has some tips for our listeners, and I'm going to give the phone to him, and he's going to talk about it. Oh, okay. Okay, his name is Chuck, and if you have any questions, you can ask him too. Okay. Okay, Maroon, this one going to Chuck. Yeah, say it again. His name is Chuck. Okay. And he's with Metro Police. All right. And he has some tips for our trick-or-treat kids and their parents. All right. Okay, and you know, he's going to talk all about it. Hold on. All right. Yeah. Hello, this is Chuck. Yeah, hi, Chuck. How are you? I'm good, thank you. Albert asked me to give you some tips on safety for trick-or-treaters tonight. All right, good, thank you. I guess, basically what it comes down to is common sense. Kids should, adult supervision is the number one thing. I think that adults should go with their kids when they're out trick-or-treating and not just send them off on their own. They should stay in groups. I know sometimes kids that are a little bit older, the teenagers, they don't want the parents to go with them, so they want to venture off on their own and trick-or-treat. But maybe they are old enough? Yeah, maybe they are old enough. And my suggestion is to only go to the, stay in your local neighborhood and only trick-or-treat the people you know. I'd be cautious about going to strangers' homes and stay in groups. And, of course, the very nature of Halloween costumes, the way the masks are, sometimes it's difficult for people to see when they're wearing them. And the costumes are often dark-colored, and it's difficult for drivers to see the kids. So it's a good idea to carry a flashlight or some kind of glow stick so that traffic can see you and you're visible to them. And then when you get home and you've got that candy in the bag, the parents should obviously go through the candy and check it and make sure that it looks safe, that nothing's been opened or appears to have been tampered with. That's what I was going to ask you about, the candy. Yeah, it's pretty rare. I've been a police officer for over 20 years, and I can't recall a time when I've heard of a report of a child actually finding tampered candy. Candy here in our city, but I have heard of it happening in other cities around the nation. So it is something that you want to be cautious about and be aware of. But that's, it's not something that's all that common. Oh, okay, all right. And anything else you like to tell the people? Other than that, I would just say stay in groups, be careful. It's a time to have fun, but safety is important also. So remember safety first. Well, thank you very much. Yeah, and all my listeners, my audience, they thank you for the information. And I thank you for giving me the opportunity to say it. Thank you. Sure. Thank you very much. And thank you for Albert, too. Thank you. Albert still there? Yes, I'm going to give the phone back to him. Thank you. All right. Thank you. Hello, Baru. Yeah, Albert. Yes, and another thing that, the parents should know is that when they collect the candy, yes, they take them home. They got the message, yeah. And inspect every single candy, the one that's loose, they dump them in the garbage can. All right. And the ones that, the wrap of the candy hasn't been tampered or a hole in it, those are safe. They can give it to their kids. Well, thank you very much. And wish everybody happy Halloween. Safe and happy Halloween. And I'll be in studio next week and talk to you guys. Thank you very much. Thank you. All right, Albert. Happy Halloween. Happy Halloween to everybody, and you yourself and your family. Thank you for your call. Thank you. Bye-bye. Bye-bye. فإذا أصدقاء مستمعين تحية لكم من سيد ألبرت ميكايلي ومن البوليس أوفيسر تشاك اللي أعطاكم معلومات أنه تنتبهوا اليوم من الهالوين من الكاندي انتبهوا فحصوا الكاندي انتبهوا من الجو العالم اللي راح يكونوا لابسين اشياء غريبة يعني أبو وصوكم تنتبهوا لأولادكم فإذا هلأ دوركم أنتوا بالطريق وبالحياة فإذا أصدقاء مستمعين منتبع مشوار أغاني ومنسمع
رولا سعد من الألبوم الأخير لرولا سعد اللي عنوانه الفستان الأبيض. نسمع غنية بعنوان لو جنات. بيوتي صالون يا حلا اعمل لي غرة وفرح لي قلبي شي مرة يا حلا اعمل لي غرة وفرح لي قلبي شي مرة رشاقة أناقة جمال ثلاث أشياء بتلاقوهم عند حلاقكم أنطوان الموجود عند Cut and Color Expert بيوتي صالون يلا عيوننا برا أنطوان for men, women and children Haircut, a dye or sabra, firm highlight. وشي عديدة فيكم تحصلوا عليها مع أنطوان and Cut and Color Expert Beauty Salon. لكافة المعلومات اتصلوا بأنطوان على الرقم 234-2256 أكرر 234-2256 جايب لي هالطول الناي مطيرة قلبي بالمرة مطيرة
نيسست أبوان ريستورانت كينغ أوف فلافل. وقفوا لحظات عند ملك الفلافل مطعم تكساس أبوان وذوقوا طعمة الفلافل الأصلية. ساندويش فلافل ب 3.99 وما بتلاقوا مثله. عند مطعم تكساس أبوان بتلاقوا الحمص والفول والرز بالدجاج وغيرها من المأكولات والحلويات العربية. استقبل زباينه الكرام يوميا من الصبح للعشية. مطعم تكساس أبوان عنده كمان سندويشات تونة، تركي، تركي باسترامي، روست بيف، فلافل والشاورما. مطعم تكساس أبوان كينغ أوف فلافل 700 East Naples, suite number 110. بالقرب من زاوية نابلز وسوينسون. تليفون 444-4889. بكرر 444-4889. جوجي جوز. اشرب الجوجي جوز وحافظ على صحتك. عصير الجوجي مثله مثل اي عصير من فواكه. الفرق بينه وبين غير عصير هو انه الجوجي جوز مفيد لصحة الانسان. الجوجي جوز بيعالج لك البلد بريشر، بلد شوجر، كوليسترول، ارثرايتس وعدة اشياء في صحة الانسان. جوجي جوز للمريض وغير المريض، مجرد تشربوا منه 3 أو 4 أونس كل يوم بحافظكم على صحتكم. اذا منك مريض الجوجي جوز ممكن يمنع الامراض الخبيثة تصيبك، واذا مصاب باي مرض خبيث الجوجي جوز بتعالج لك المرض وممكن تشفيك منه. حتى تحصلوا على هالمشروب او تحصلوا على معلومات اكثر فيكم تتصلوا بوكيل جوجي جوز بلاس فيغاس على الرقم 279-8155. بكرر 279-8155. عندهم موظفين بيتكلموا اللغه العربيه، اتصلوا فيهم على رقم التليفون رفيقتكم دائما الاذاعه اللبنانيه. اصدقاء مستمعين نتابع مشوارنا معكم وتحياتنا دائما لكم وين ما كنتوا عم تسمعونا. رقم التليفون 731-1230-731-1230. طبعا منتابع مشوار الاغاني مع الارشيف الاذاعه اللبنانيه. بنسمع عمرو دياب واغنيه ميال ميال. من كم سنة وانا ميال ميال وبحبك انا مشغول البال. من كم سنة وانا ميال ميال وبحبك انا مشغول البال. لا بتتكلمي ولا بتسلمي، لا بتتكلمي ولا بتسلمي ليه، كل يوم بلاقيكي بحال. طب انا ميال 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 ومن كم سنة وانا ميال ميال وبحبك انا مشغول البال. من كم سنة وانا ميال ميال وبحبك انا مشغول البال. لا بتتكلمي ولا بتسلمي، لا بتتكلمي ولا بتسلمي ليه، كل يوم بلاقيكي بحال. طب انا ميال ميال ميال. لفيت بلاد ومشيت بلاد وفي قلبي صورتك جوايا. يا حبيبتي ايه اخر البعاد، ما تخلي للبعد نهاية. لفيت بلاد ومشيت بلاد وفي قلبي صورتك جوايا. يا حبيبتي ايه اخر البعاد، ما تخلي للبعد نهاية. تتكلمي ولا بتسلمي، لا ولا بتسلمي ليه، كل يوم بلاقيكي بحال. طب انا ميال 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 ومن كم سنة وانا ميال ميال وبحبك انا مشغول البال. من كم سنة وانا ميال ميال وبحبك انا مشغول
ولا بتسلمي من كل يومين بلاقيكي بحال طب انا ميال ميال سحاب ورسمت عينك نجمايا ونسيت هناك كل العذاب ورجعت بالحب معايا وصلت فوق السحاب ورسمت عينك نجمايا ونسيت هناك كل العذاب ورجعت بالحب معايا لا بتتكلم ولا بتسلم لا بتتكلم ولا بتسلم كل يوم بلاقيكي بحال طب ده انا ميال ميال ومن كام سنة وانا ميال ميال وبحبك انا مشغول البال من كام سنة وانا ميال ميال وبحبك انا مشغول البال لا بتتكلم ولا بتسلم لا بتتكلم ولا بتسلم كل يوم بلاقيكي بحال طب ده انا ميال نتابع مشوارنا معكم وتحياتنا لكم وين ما كنتوا عم تسمعونا. طبعا بنبدا مشوار الطلبات والاهداءات وعنا المستمع الدايم وصديق الاذاعه اللبنانيه السيد وليد تايجر اللي حاب يسمع اغنيه لام كلثوم وبعنوان الشمس الاصيل. شمس الأصيل
متابعي مشوارنا معكم وتحياتنا دائما لكم وين ما كنتوا عم تسمعونا. طبعا بنحب نذكركم باللي قالوا صديقنا او زميل الإذاعة اللبنانية البوليس اوفيسر تشاك اللي بيوصيكم حتى تنتبهوا من الهالوين الليلي من اللباس لاولادكم الاقنعة والاشياء من هالنوع، وحاولوا كونوا مع اولادكم وين ما كنتوا وين ما بيروحوا الاولاد كونوا معهم لحتى تكونوا مثل حماية لألون. وطبعا بيذكركم انه ما تروحوا لبعيد كتير، خليكم من نيبرهود وكمان تتفحصوا الكاندي اللي بيحصلوا عليها اولادكم قبل ما ياخذوها اولادكم، انتبهوا وترقبوا الكاندي كل الشغلات. فطبعا we would like to remind you by what the police officer Chuck told you to be aware of everything tonight from the Halloween night. Be aware, you know, be careful for your kids and try to be with your kids anywhere they go, and try to watch the candy, watch him before the kids take it for them, and make sure you stay in the neighborhood. طبعا منتابع مع الإذاعة اللبنانية وطلب المستمعين. We continue with our request a friend, request songs, request line. And we have our friend Mr. Nido who would like to dedicate a song from عاصي الحلاني دقات قلبي to Miriam at Hertz Rent-A-Car. رفيقكم دائما الاذاعه اللبنانيه اصدقاء ومستمعين، منتابع مشوار الاغاني مع ارشيف الاذاعه اللبنانيه، بنتظر اتصالاتكم على رقم التليفون 731-1230-731-1230 حتى تسمعوا اغنيه على ذوقكم. طبعا بنسمعكم اغنيه بعنوان تسلم لتامر عاشور. مش عايز تفهم
شفت على ايديك. فإذا أصدقائي المستمعين منتابع مشوارنا معكم ودائما تحياتنا لكم وين ما كنتوا عم تسمعونا. طبعا منتابع مع أغنية لأليسا وبعنوان اطلب واتمنى.
بعدنا مستمرين معكم من الإذاعة اللبنانية ودائما تحياتنا لكم وين ما كنتوا عم تسمعونا. طبعا منتابع مشوار الأغاني مع خالد عبد الرحمن وبنسمع غنية بعنوان أبصم لك على العشرة. فإذا نستطيع مستمعين منتابع مشوار الأغاني مشوار الطلبات وعنا المستمع الدائم وصديق للإذاعة اللبنانية السيد عباس عباس اللي حب يسمع أغنية لجورج وسوف وبعنوان اسمعيني بكلمة.
بعدنا مستمرين معكم من الإذاعة اللبنانية ومع برنامج الطلبات والإهداءات. عندنا المستمع الدائم وصديق الإذاعة اللبنانية شيري اللي حابة تسمع أغنية لفريد الأطرش وبعنوان يا حبايبي يا غايبين. See you.
للدنيا بيساعدنا ولا وردة بتزوق بينا ولا شمعة بتنور عيننا ولا وردة بتزوق بينا ولا شمعة بتنور عيننا يا حبايبي أيامي فداكم ينساني الفرح لو أنساكم يا حبايبي أيامي فداكم ينساني الفرح لو أنساكم والله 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 وكمان والله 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 أنا صبح وليل قد أنا صبح وليل قد أنا صبح وليل أنا صبح وليل أنا حبايبي وحشتوني تعالوا تعالوا مطرحكم لسه على حالو بستنى يا حلوين يا حبايبي يا غايبين بستنى يا حلوين يا حبايبي يا غايبين لو غمك وأفتح لو غمك وأفتح ألاقيكم جايين جايين بستنى يا حلوين يا حبيبي يا غايبين بستنى يا حلوين يا حبيبي يا غايبين لو أغمك وأفتح لو أغمك وأفتح وألاقيكم جايين جايين
حبيبي وحشتوني تعالوا تعالوا مطرحكم للسالة خالوا بستنى يا حلوين يا حبيبي يا غيبي بستنى ولاقيكم جايين جايين يا حبيبي يا غيبي اوحشني يا غيبي يا حبيبي يا غيبي اوحشني يا غيبي انا وغمك وافتح لو غمك وافتح ولاقيكم جايين جايين يا حبايبي جايين جايين تمام. فايز انا اصدقائي المستمعين بنتابع مشوارنا معكم وتحياتنا لكم وين ما كنتوا عم تسمعونا. طبعا كلكم تعرفوا انه بس واحد يعمل شغله او يحاول يعمل شغله وما تزبط معه او تزبط معه ويرجع بده يحاول يعملها ويعمل نفس الشيء بيقولوا له تيتي تيتي مثل ما رحت جيتي. كلكم تعرفوا هيدي. نسمع اغنيه لرضا من الالبوم الاخير لرضا والعنوان الالبوم عنوان الالبوم نسيت. طبعا نحن وياكم هلا مع رضا. نسيت النوم مش انا نسيت نسيت النوم ولكن عنوان الاغنيه اللي بدنا نسمعها هلا هي تي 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 تي
بيته ولو مهما العصفور يطير لو شال السير من البيت بده يرجع عبيته حب كبير قلبي بيته أنا طفل صغير ربيته حب كبير قلبي بيته طفل صغير ربيته ولو مهما العصفور يطير لو شال السير من البيت بده يرجع على بيته فايزاً أصدقاء مستمعين من تابع مشوارنا معكم مشوار الأغاني مع فضل شاكر والألبوم الأخير لفضل شاكر اللي عنوانه بعد عالبال نسمع أغنية بعنوان جوا الروح وهالأغنية هي ديو مع فضل شاكر وأليسا نسمع نحن وياكم مستمعين مع الأغنية الأخيرة لفضل شاكر وأليسا بننهي برامجنا الليلي لقاءنا معكم السبت الجاي الساعة 5 المساء ما تنسوا أن السبت الجاي موعدنا معكم الساعة 5 المساء وطبعا اتصلوا فينا على رقم التليفون 274-3863 بكرر 274-3863 إذا عندكم أي سؤال أو أي طلب من الإذاعة اللبنانية منقولكم تصبحوا على خير ومنذكركم رقم التليفون مرة تانية 274-3863